السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ امید کناں درو جوڑ وشے۔ وتی چاروکانی واسطہ اللہ تعالی کرا دعائیں کہ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ وتی نوکیں ویلوگ گوما شمے دیما حاضراں۔ مرچی ما اینگور جاگہ یا روگی سیلا، گڑا برے شمارا بھی ہما جاگہ یا پیش داراں۔ ما روگی انگو ترگی یا بحریہ ٹاؤن ما اتکگیں۔ اے مری ویوز ہیں۔ ہسٹری۔ گڑا اشانی بھی 70 آئیں، تئی 16، اشانی 70 آئیں۔ آؤ، گڑا برے۔ بیٹی کے سجی اشیا گوشاں۔ اے، چپ۔ کجا بیتگے؟ کجا بیتگے ارے؟ ہاں؟ اے برامش۔ برامش۔ سلیمان چکیں گڑا، سلیمان رنگ بھی بے عقل۔ نارا گنگو شکیلہ علاقہ آیا۔ واتے چو۔ تے گدرو پارکا نشتگا، ما ہمشی روگی نا انگو۔ دیم ترے روگی نا۔ راہ کمی دیر ایں، ساکا مارا موٹر نہ بو، ما پندا روگی نا۔ اے پارک ایں، پریسنٹ 11 اے، نوکی بلے بنگ بئیگی، انگت فل تیار نہیں۔ ماشی اتکگی دا۔ اے گلی ہمارا اینا اسٹریٹ 70 آیا۔ من ایک ششت کہ من نواب شاہ بلوچ ہم، تک ہمیں بلوچی کنے۔ ایشی۔ میں گلی ایشی اندا ایدا۔ لوگ وش سجائینتگ انت بلے۔ آ دیمے گیں۔ لوگانی چو شوئے سرا سجائینتگ انت۔ یا پہلا نوارینتگی من ایک سجتگی من آگا کنا۔ نہیں، نبی تو وار گوشی چک منا۔ آ گڑا۔ پہلا چک نہیں۔ آؤ۔ آؤ، گوشی اگلے مہینے تک کرا وارے نا، انشاءاللہ۔ میں ٹائم نہیں ہے، ہمودا اتکتی، ہمودا وارینتگی۔ من گوشتا گڑا تی دیمے مردم معلوم کنے تا کہ من وارینتا۔ ہاں۔ منیر گوشی چو چو گوشتا۔ شتا نا حیدرآباد۔ آ شتا ہمارا۔ چیزیں لوپ روڈ۔ ہمیں گلی، ہمیں سائیڈ درو سندھی آ۔ ہاں۔ انگو ادا پدا درو پنجابی گا۔ مارا کی پدا پارکا۔ ادا ما کمو کنشتی روگی نا۔ نیرے مر بایا، چارے چیزے گریں وریں۔ پیرک نشتا یا وتی باغاں آپ دئیگیں۔ چو شوئے سرا سنبھالگیں پیرک۔ سبا روگی دا شکورگانی۔ سبا بری رہی نا دا مر بایا سینڈوچ گریں۔ شریں۔ سبا یا چارے چکانی شکار روگی نا بے سی سبا۔ ایشی اتکا دا شکورگا۔ کار ختم کتگ شکورگا۔ ایشی زال زن پٹکی نیندے۔ ضرور۔ جنک ویس یکی بردین نے وہ میں آمنہ ملک۔ پشمینہ آمنہ۔ آمنہ اڑے ہمشی نہ تی مردے چے گرل فرینڈ چپتی۔ جست کنی کجا گتگ انتی؟ زاہد واسطہ گرے؟ من انچی سک دوست بی۔ ما اتکی پدا مری ویوز آئے نہ اتکا منی گوما مربایا۔ شانکو دیر بی پدا میتگ روگا۔ ما اتکی ادا کمی کلپ پہ گریں۔ مانی روگی کمی تو جالا چاری شانکو آنکرنی بچکا۔ جالی سائیڈ آیا۔ اے واقعی مری ویوز ادا جمبراں چار، گوات ادا سخت تیز ہے نا۔ جمبراں۔ من وتی ویڈیو ہمدا چہ اینڈ کنگ لوٹاں۔ امید ہے شمارا منی ویڈیو پسند کئے۔ اگر شمارا مئے ویڈیو پسند کئے، لائک کنتی، کمنٹ کنتی، شیئر کنتی۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب کنتی، بیل آئیکن بٹن بھی بجنتی۔